To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. Jampur کولوں ٹرین دی ٹکٹ کٹا کوٹڑی ویندے پئے ہاسے۔ علتی جیویں ہݨ میں کجھ اپݨی ہی عمر اچ اگر علت ٻیٹھا کردا کھلاوݨ دی، اوں زمانے کیا ہوسی۔ اساں سفر کریندے پیوں تے کشمور کولوں اڳوں تے کندھ کوٹ دے علاقے ہک سندھی وݙی سوہݨی ستھݨ پاتی دا، بہترین وݙی ہک مہانگی اجرک پاتی ودا ہا۔ اوہی جو اتے چڑھیا ٹرین دے اتے، شاید گھروں ہی جلدی ہس تے اتھاں ٹورا نہیں ٻہہ سڳیا۔ ٹرین اچ سݨدا ہا جو ٻیلی اتھائیں کوئی باتھ روم ہوندی ہے، واش روم ہوندی ہے، ٻیلی اتھائیں حساب ٹکار گھنساں۔ ایویں ٻیٹھے ٻیٹھے کہیں ٹائم رتا پیلا تھی ونڄے، گہیری ہلکا رنگ وٹاوݨ پوندی ہے، وت کہیں ٹائم میݙو ݙیکھے۔ پچھے ہولے ہولے ݙٹھے سی جیڑھا شاید کوئی قبض۔ دوستو، تاڑی مار چھوڑو، تاڑی مار چھوڑو۔ اتھائیں پیلا ترو تھی ونڄے، کہیں ٹائم میݙو ݙیکھے، کہیں ٹائم اوݙے ݙیکھے، پچھے اوں آپ ہا تاں سندھی سرائیکی اوندی اندی نہ ہاسی۔ پچھے ہولے ہولے میں نال اوں سندھی زبان اچ الاݨے، ارے بابا، تہاں سندھی آہیو؟ میں آکھیم، جی ہا، اسیں سندھی آہیوں سئیں۔ اونکوں دل جھلیج ڳئے، بندے سندھی ہن، میکوں راہ ٻنا سدھا ویسے۔ اڙي بابا، مون کي ٽڪو ڪرڻو آ، ڪا ليٽرين جي جڳهه ٻڌايو. میں آکھیم، تے بھیݨ چود، اتھاں کوئی لٹرین والا تھین تھیا؟ اے ٹرین دا سفر ہے، کوئی جتھاں ٹیشن تے کھڑے اتھاں ہی پیشاب کری، اتھاں لٹرین کائنی۔ او تاں پریشان تھی ویے، ولا کہ مولا جي قسم، هي قلندر جي قسم، ڀٽائي جي، سچل سرمست سرڪار، مون کي ڏاڍو سور آهي، پر توهان ٽڪي جي جڳهه ٻڌايو. ڪٿون آڻان، میرے کول وساخ تے ٻیٹھی میں۔ پریشان تھی ونڄے، میں اونکوں مطمئن کیتی رہ ڳیا۔ میں آکھیا، یار، تیݙے نال ہک بھلائی کر سڳداں۔ اے اجرک جیڑھی ہے نا، اے چا ݙے، توں اپݨے تلو اتے چڑھ ٻہہ۔ ہیں بتی دے سامݨے میں چا جھلیندا رومالا، جیڑھا ٹورا مورا تھی ویندا اڳلے ٹیشن تے چھنڈ سٹی، ایہو اتنا کر سڳدا، فرش خراب نہیں کرݨا۔ ہاں بابا، ہی ڳالھ تہاݙی صحیح آ۔ اوندے ہاں تے ڳالھ پڄ ڳئی، چھوہر مشورہ چنڳا لے ڳئے۔ اللہ بھاویں شاید اونکوں کپ سہی، اوہی وچ رخ ساݙو کیتی ٻیٹھے کہیں ٹائم لڳی۔ اڑے مون کي نه نهاريو، ٻیلی میکوں نہ ݙیکھو۔ میں آکھیم، ٹھیک ہے، مسئلہ کائنی۔ مامے آکھیا، یار، ہتھ ہولا رکھ، اتھائیں ٹرین وچ پیا ہنگ ویندی کوں۔ میں آکھیا، میݙا سوتر لڳدے۔ ہنگݨ ݙیو کوئی تھئی، اللہ مالک ہے۔ تھی سڳدے سندھ دا ٹورا ہی ݙیکھ گھنوں۔ آخر کار 2، 4 منٹ دے بعد کہیں ٹائم پیلا، کہیں ٹائم ایݙے تݨکی مریندے، ایویں ہولے ہولے ساہن پٹے۔ ہاݨ کم تھی ویو آ سئیں۔ میں آکھیم، ٹھیک ہے، تیرا تک پتر ڄایا پئے۔ ٹرین دا کم آ، میں ٻئے چھکڑے پیندے پیندے میں ڳیا ہے، پولیس والے کوں آکھیا، میں بندہ مشکوک ہے، ایندی تلاشی گھنو۔ یا بھنگ چاہیدے، یا چرس چاہیدے، یا اسلحہ چاہیدے، او ڳولو۔ او شاید پنجابی بھرا ساݙا۔ کون ہے، کتھے؟ میں کہا، او سامݨے ٻیٹھے۔ پولیس والا ٹردا ہے، اوں ݙٹھے بھئی، اے تے ساکوں اسامی ہݨ ہتھے آئی ہے۔ اٹھو، ایندے اچ کی ہے؟ میں کہا، سئیں، ہن میں آہے کچو مال۔ صاف ظاہر ہے، آکھیا ٹورا ہے۔ سئیں، ہن میں کچے مال ہے، مون کي ڇڏيو، ہن ۾ جهڙتي نه ڏيو. میں کہا، سئیں، جهڙتي کی تلاشی تے گھنساں تیرے کول، توں کشے چرس چائی ٻیٹھی۔ اڑے بابا، مولا جی قسم، ہن میں آہے کچو مال۔ او ݙسیندا رہ ڳیا۔ اوں ایݙے چھکے تے اوں ایݙے چھکے، شاید ہک ہی تھئیں ݙیݙ نہ لڳے پولیس والے۔ اڑے ہن میں، میں کسی تے کو آکھیا ہم کچا مال ہے، قبض دا شکایت ہے۔ ساری رات پولیس والے ساکوں چھکڑے ڳولیندا رہ ڳئے، اساں گھر کیوں پئے۔ دوستو، وقت دا تقاضا ہے، محبت دی محفل ہے، ساری رات ٻیٹھے رہوں، ایندے وچ کوئی شک نہیں۔ میرا دل ہے میں بغیر مائیک دے تہاکوں خبراں سݨا ݙیواں، کیوں جو کالے شاپر سݨاوݨ، بغیر مائیک دے تہاکوں میں خبراں سݨا ݙیواں۔ سݨائیو، سݨائیو، میں کہہ لازم بعد توں ہی نہ ٻیٹھا ہوں۔ میں تو کیا کی تو کی؟ ایسے پیسے نہیں جانے تو۔ دیواری میں میری نظم یاد ݙیوا ݙتی ہے۔ غالباً 4، 5 سال پہلے میں وسیب ٹی وی تے سݨی ہئی شیخ شاہ نواز صاحب دی، قریشی صاحب دی۔ میں اونکوں ولا کاپی کر کے کھلاوݨ واسطے کجھ ٻیا رنگ گھن آیا۔ دوستو، ایندے وچ ہن تریمتیں دا ناں، معذرت محسوس نہیں کرنا۔ میں اپݨی حویلی وچ کھڑا ہاں، میں اپݨے تریمتیں دا ناں گھندا پیا، تساں صرف کھلنا۔ پہلے جیویں جیویں ترتیب بݨدی ویسی، میں تہاکوں سݨیندا وینداں کہ ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیݙی ساری پھوت ونڄا ݙیساں۔ ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیݙی ساری پھوت ونڄا ݙیساں۔ ݙیکھیں اینجھا ہتھ ݙکھلیساں، میں تیݙا چیتا خوب رلا ݙیساں۔ چکڑ مٹی دھوڑ اروڑی سوما راپا سل سلوٹا گوہا پھوسی تھوا تھما سرکن جوا ڈسپرین ڈکلوران نیرو بیان جابو گولیاں ایزوفاس۔ وے جیکر اڄاں کھدرا ہیویں تیکوں ڈی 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 پلوا ݙیساں، ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیݙی ساری پھوت ونڄا ݙیساں۔ جنگی طیارے، بحری ٻیڑے، ہیلی کاپٹر، مرسیڈیز، BMW، GLE، 2D کار، کار پجارو، لینڈ کروزر، ٹرک، ٹرالے، چنگچی رکشے، 125، 70 CD، Kawasaki, اے سارے تیݙے ݙا دے نہیں تاں ویل چیئر منگوا ݙیساں۔ ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیݙی ساری پھوت ونڄا ݙیساں۔ اور ولا ݙیکھسو کہ بمبو بھانواں، مئی بھراواں، جندو جیول بابے، بیبل بلو، مئی بھراواں، ماسی بھانواں، ماسی بھانواں، مئی بھراواں، اے ساریاں تیݙیاں سکیاں ہن، میں تیں تے اے بکوا ݙیساں، ودا آکڑ خان سݙیندا ہئیں۔ تاڑی مار چھوڑو، میں اپݨے گھر دا ناں سݙیندا۔ ودا آکڑ خان سݙیندا ہئیں، تیݙی ساری پھوت ونڄا ݙیساں۔ دوستو، میں ایویں مختیار وڈانی دی شادی تے ایہو ڳالھ سݨائی ہمی۔ پچھے میکوں کانے جا شریف آدمی ساݙی دا ویلیج کھڑا رہ ڳئی۔ میں کہیا تہاݙا اپݨا نصیب۔ میں ہک دوست کولوں ڳیا، سویرے سویرے نال ڳیا، میں کہیا میری خوشامد کراں، چاہ چنڳی نہیں پلیندا ہوندا۔ چاہ چنڳی تے کائنی پلیندا ہوندا۔ تے میں ایندی خوشامد کراں، متاں چاہ چنڳی پلاوے۔ میں کہیا میں غلامیاں میں ویڑا ساں۔ تیݙا کھیر ہی ڈھیر سارا ہوندے، تیݙے ٹیپ ٹی وی ہوٹل تے کائنی چلدے پئے ہوندے، ولا ہی رش لڳا پیا ہوندے۔ فلانے ہوٹل تے ڈش چلدا پئے، کیسٹاں لڳیاں پئن، انہاں دا رش نہیں ہوندا۔ اوں ہوٹل تے رش نہیں ہوندا، تے خوبی کیا ہے تیݙے دے وچ؟ تیں چ خوبی کیا ہے، اتنی چاہ چلدی ہو؟ میکوں ذرا جواب ݙیو، سݨسو۔ آکھے سئیں بھرا صاحب، ہر کہیں دی اپݨی چنڳائی ہے، کوئی پیوے پیوے نہ تاں کھائے تے چڑھے۔ کمال مہربانی۔ دوستو، میں آخری ڳالھ، میں خبراں سݨنا۔ میرا دل ہے میں مائیک کولوں، میری آواز سارے سڄݨیں دی ویسی، مائیک کولوں بغیر اگر امر ہووے سارے نال مسئلہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مائیک دے بغیر کر کے۔ آؤ بڑا خبر تل من چھت سا۔